کیا تیرے اتے ہوندا رہ ڳئے؟ رب دی ذات پچھݨ آلی ہوسے زمین کنے، زمین اوندی مخلوق ہو کرہیں تے جواب ݙیسے۔ میرے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام دا غلام آں، قرآن دا ترجمہ کرݨ لڳا، توجہ میری طرف ہووے۔ جیں نے تیرے دل دے اندر نور ایمان سٹیے، جیں نے تیرے اکھیں دے وچ نور عطا فرمائے، جیں نے تیکوں عقل دا نور عطا فرمائے، جیں نے تیکوں کلیجہ عطا فرمائے، جیں نے تیکوں سوہݨی صحت عطا فرمائی ہے، جیں تیکوں سوہݨی صورت عطا فرمائی ہے، جیں تیکوں سوہݨی عزت عطا فرمائی ہے، ذرا اوں عزت آلے دا قرآن اور فرمان سݨ تاں سہی۔ من عمل صالحا من ذکر او انثیٰ، جیڑھا وی عمل کرے، چاہے مردیں وچوں ہووے یا عورتیں وچوں ہووے، من عمل صالحا، جیڑھا وی عمل کرے، عمل صالح کرے، مردیں وچوں ہووے کوئی مرد، عورتیں وچوں کوئی عورت ہووے، وہو مؤمن، اگر ہوندے وچ ایمان ہے تاں رب دی ذات نے فرمایا، اوکوں میں پاک زندگی ݙیساں، بے عیب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا فرمایا؟ پاک زندگی، بے عیب زندگی ݙیساں۔ زندگی پاک تھیسے کیویں؟ جیویں پاک چیزیں دی خبر ہوسے، قرآن دی تلاوت دی خبر ہوسے، نصوص قطعیہ صریحہ دی خبر ہوسے، احکام دی خبر ہوسے، مسائل دی خبر ہوسے، تاں پاک تھیسے نہ سہی۔ جیں کنے پتہ ہی کجھ نہ ہوسے، تے او پاک کیا تھیسے جیں کوں احکام دی خبر وی نہ ہوسے؟ اگر پاک تھیوݨا ای، احکام کوں سمجھ، محشر دا ݙینہہ ہوسے، پوری قوم دی سرداری تساں قوم دے ذمے ہے۔ رب دی ذات تساں کنے پچھسے، میݙے احکام کتنے ڄاݨدے ہاوے؟ میݙے احکام دے اتے عمل کتنا کرویندے ہاوے؟ اے ڳالھ کیوں پیا کرینداں؟ صرف اے ہے جو مر ونڄݨا ہے، قبر دے اندر سوال و جواب ہووݨن، تساں کتنے تک خاموش رہ ڳیو؟ جان وی میݙی ہئی، جسم وی میݙا ہا، خاموشی کیوں کیتی وے؟ اور ایہو جے علماء دی مثال قرآن دے اندر گݙاہ دے نال ݙتی ڳئی ہے۔ کیا دے نال؟ گݙاہ دے نال۔ جیویں گݙاہ کوں اپݨے وزن دا خبر نہیں ہوندی نا، نمک ہے، ڳڑ ہے، کیا بلا ہے؟ جیڑھا عالم حق بیان نہیں کریندا، او گݙاہ دی مثل ہے، اوکوں کوئی اپݨے وزن دا ہی پتہ کائنی کہ میرے اتے وزن کتنا ہے۔ ذرا آکھو تاں مثال دے اندر مومن دی وضاحت کراں چا۔ مثال دے نال مومن دی وضاحت ہی پتہ چلسی جے مومن دی وضاحت کیا ہے۔ میرے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام دا غلام آں، ݙو مومن نے آپس وچ بیع کیتی ہے، بیع، خرید و فروخت کیتی ہے۔ مومن نے، ݙو مومنین نے، ہک نے زمین دا ٹکڑا گھدے، ݙوجھے نے اونکوں عطا فرمائے، بیع مکمل ہو ڳئی ہے۔ جیویں اوندے تے قبضہ کرݨ لڳے، اوں کنے سونے دا مٹکا نکتے، سونے دا مٹکا۔ اوہو کڈھ کرائیں، چا کرائیں تے جیویں ہل مارے تے نکل آئے۔ چا تے اپݨے امیر کنے پڄ ڳئے، اپݨے سردار کنے پڄ ڳئے۔ پہلے اونکوں آکھے، بھائی، اپݨی چیز گھن، اے میرے نال توں ایمان میرے کوں کچھیندا پیا ہاویں جو کتنا ہے۔ سبحان اللہ۔ کیا آکھیس؟ پہلے جیں کنے گھدے سے نا، سودا کیتے سے، اوں کنے چا ڳئے، سونا جو لکائی ہئی دے وچ میرا ایمان پیا کچھیندا ہاوے جو واپس کریندے یا نہیں کریندے۔ اے گھن اپݨا، حلال دے پیسے کمائے، میں حلال دے پیسے دے نال زمین گھدی، اے گھن، میرا کہیں نہیں۔ اوں آکھے خدا دا بندہ یکا میں رہیندا رہ ڳیا، نکلدا ہی کہیں نہیں رہ ڳیا، تیݙی قسمت ہے، تیݙا ہے، میرا کہیں نہیں۔ میں تیرا کوئی ایمان دا اندازہ نہیں لاتا۔ اوں آکھے اندازہ نہیں لاتا تاں ایندا فیصلہ ہوسے، میں تے کوئی نہ چھڑیساں۔ وقت دے سردار ہن، اڄ اپݨے وی سردار ہن، ذرا تساں وی رعایا ہو۔ حجاج بن یوسف کوں آکھیا ڳیا ظالم ہی، فرمایا جیندی قوم اوہو جیہا سردار۔ کہیں آکھیا؟ حجاج بن یوسف نے آکھیا، جیہو جی قوم اوہو جیہا سردار۔ اوہو حجاج بن یوسف، علماء موجود ہن، اعراب قرآن دے لوا ڳئے، عجمی پڑھسن تے میکوں ثواب ملسے۔ عجمی پڑھسن، میکوں ثواب ملسے۔ یارو چا ڳئے سردار کنے، سردار اے گھن، میرا ایمان پیا کچھیندے۔ سونا وچ پوری کھڑے، بیع تھی ڳئی ہے، میں انہیں کوں واپس کرݨ چاہندا ہاں، واپس نہیں کریندا۔ سݙیا سردار نے، سݨیا، میرا پیارا محبوب دا غلام آ، اڄ اساں توں اساں ݙیکھوں، مجبوری ہو ڳئی ہے۔ حق الاوݨا پوندے، موت آوݨی ہے۔ سݨدو یا نوے سݨدے یا روک چھوڑے تے ڳالھ کوں؟ ہاں، تہاݙا کلیجہ ٹھرے۔ مومن کوں، مومن جتنا ہی ہوئے نا، او آکھسے اسلام تاں سݨا جو اسلام میݙے روح دی غذا ہے۔ میݙے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام دا غلام آ، سردار آکھے ݙوہائیں پیش تھی ونڄو، ݙوہائیں پیش تھی ڳئن۔ فرمایا ݙس، آکھے سئیں زمین ݙتی ہم، ہیں کنے پچھ چا، ݙتی تاں زمین ہم، درخت تاں کائنی ݙتم۔ اگر درخت بائع چ آ ویندن زمین ݙیوݨ دے نال تاں سونا ہی تاں ہیندا ہے۔ سمجھ آندی پئی ہے یا کائنا؟ اساݙے پاسے تاں درخت پہلے کٹوا گھندن۔ یا نیوی عادت، عادت درخت دی بائع نہ ہوئی۔ اے مومن دی بائع اوہا سݨیندا پیاں تہاکوں۔ میݙے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام دا غلام آ۔ جیڑھا ݙوجھے کنے کیتا، ہاں بھئی، سݨی ہݨ توں۔ اوں آکھیا سئیں کوئی نہ، میں گھدی زمین، سونا میں گھندا کائنی۔ جے اڄ کل دا ہووے ہا، جے جی تساں عوام، جے جی اساں عوام، ہݨ علماء بݨاون ہا سردار لوگ اپݨے کوں تاں پتہ چلے ہا نا عوام دا جو کیویں کریندن۔ حق بݨدے، احکام شریعت دی طرف آؤ، قرآن دے اصول دی طرف آؤ، تاکہ کوئی خوشامدی چمچہ کرچہ تہاکوں وغلا نہ سڳے۔ قسم بخدا، عیسیٰ کے حسین کربلا دے اندر پیش تھی ڳئے کہ کوئی مولوی اوکوں مشورہ ݙیوݨ والا نہ ہا، اوکوں قرآن مشورہ ݙیوݨ والا۔ حضرت عمر مصلے دے اتے شہید تھی ڳئے، عیسیٰ کے رعایا نال نہ چلݨا ہا، اسلام نال چلݨا۔ عثمان شہید ہو ڳئے، اسلام عثمان دے نال ہئی۔ عیسیٰ کے کہیں کوں کوئی فتنہ، کوئی کشا نہیں کر سڳیا، اڄݨ تاں وی انہاں دی شہادت مشہور ہے۔ آؤ اسلام دی طرف، اسلام دی تساں حفاظت کرو، اسلام تہاݙی حفاظت کرے۔ ݙساؤ ہاں، کوئی اڄ دا ہووے ہا، آکھے وݙے ݙوہائیں مومن آ ڳئے، ݙوہائیں ونڄ ٻہو، اے بس تہاکوں ضرورت کائنی تے میں چا رکھینداں۔ ہئی ڳالھ ایویں یا نہ ہئی بھائی؟ زیادہ ݙوہائیں مومن تھی ڳیو، حاجی تھی ڳیو، ڄلو اے میں آپے خرچ چا رکھینداں، جو اڄ دا ہووے ہا تاں۔ اوں آکھے تیݙی اولاد کتنی ہے؟ آکھے میݙی ہک دھی ہے۔ سݨ ذرا مومن دی وضاحت بیان پیا کرینداں۔ تیݙا ہوئے؟ آکھے ہک پتر ہے۔ آکھے میں سردار دا فیصلہ ایہو ہے، ݙوہائیں تقوے دے اندر برابر ہو، ہک دی دھی تے ݙوجھے دا پتر، انہیں دا نکاح کر تے حق مہر چ میں ݙینداں۔ سمجھ آندی پئی ہے یا نہیں آندی پئی؟ حکمران ایہے جان اسلام کوں سمجھݨ والے، وے تساں تقوے چ برابر ہو، ݙوہائیں حق تے ہو، ݙوہائیں سچ تے ہو۔ بہرحال ذرا میݙا فیصلہ ایہو ہے، فیصلہ انہیں قبول کیتا، ایکوں آہدن مومن جیڑھا حفاظت کرے، کہیں دے مال دی حفاظت کرے، جان دی حفاظت کرے، عزت دی حفاظت کرے۔ یارو، اپݨے اللہ تے اللہ دے رسول دا واسطہ وے، ہک ہو ونڄو۔ او یاد رکھی جو اگر تساں ہک نہ ہویو وے اسلام دے اتے، عزتاں پامال تھی ویسن وے۔ یارو، اپݨے عزتیں کوں ذلیل نہ کرو، اپݨے جائیداد دے پجاری نہ بݨو۔ اگر بکھ وے تاں اسلام دی بکھ اپݨے دل وچ رکھ۔ ایں چیز دی بکھ ہوݨی چاہیدی ہے اسلام دی۔ جیندے وچ اسلام ہوندے، اوں میں اسلام دی ڳالھ کیتی، مومن۔ جیندے وچ ایمان ہوندے، اوں کوں کہندن مومن۔ جیڑھا مومن ہوندے، اوندی نماز ہے، اوندا کلمہ ہے، اوندا غسل میت ہے، اوندا نماز جنازہ ہے، اوندی قبر ہے۔ اوں کنے سوال ہووݨا، من ربک، تیرا رب کون ہے؟ ما دینک، تیرا دین کیا ہے؟ فیقولان ما کنت تقول فی حق ہذا الرجل، اے عظمت والے جوان دے بارے کیا آہدا رہ ڳئیں؟ ݙساؤ بھائی، اے ڄٹیں کنے ہووݨا ہے یا بلوچیں کنے وی سوال ہووݨا ہے؟ اے کالیاں کنے ہووݨا ہے یا چٹیں کنے سوال ہووݨا ہے؟ اے امیریں کنے ہووݨا ہے یا غریبیں کنے وی ہووݨا ہے؟ او یارو، جیویں اساݙے کفن وچ فرق نہیں آیا، کفن اساݙا ہکو ہے، جیڑھا قیامت تک کفن ہکو ہے، تاں ہوں لباس کوں کیوں نہیں پکڑیندے جیڑھا تقوے والا لباس ہے، جیڑھا ملاوݨ والا لباس ہے؟ دشمنی کیوں پئے پیدا کریندو؟ قسم خدا دی، اگر اسلام کوں چھوڑ ݙتو وے، تاں اسلام تہاکوں چھوڑ ݙیسے، زمین تہاکوں چھوڑ ݙیسے، بھرا بھرا کوں چھوڑ ݙیسے، پیو ماء تہاکوں چھوڑ ݙیسے، تساں پیو ماء کوں چھوڑ ݙیسو۔ اگر رشتے کوں مضبوط کرݨ چاہندو، ماء پیو دی عزت کوں عزت سمجھݨ چاہندو، اگر تساݙی اے خاموشی رہ ڳئی، ہی تل دے اندر حافظ قرآن ہو کراہیں تے دھیریں وچیندا ٻیٹھے، کہیں کوں اثر ہی نہیں ہوئے۔ کہیں کوں اثر ہی نہیں ہویا۔ او چہرے میں ݙیہدا پیاں، جنہیں ظالمیں نے اپݨا دھیریں ویچن، او دھیریں ویچ کراہیں تے کہیں کجھ نہیں آکھیا۔ او تیکوں کیڑھی ضرورت پئے ڳئی ہے دھی ویچی ہئی؟ کیڑھی ضرورت پئے ڳئی بھیݨ ویچی ہئی؟ بھیݨ ویچی اس تاں کوئی مسئلہ نہیں آیا، دھی ویچی اس تاں کہیں فتویٰ نہیں لاتا، سود کھادے تاں کہیں فتویٰ نہیں لاتا، شراب پیتی تاں کہیں فتویٰ نہیں لاتا، حلال کھادے تاں کہیں فتویٰ نہیں لاتا، حرام کھادے تاں کہیں نہیں پچھیا۔ وجہ اے سردارو، تساں اسلام کرے ہٹ ڳیو، پکڑݨ والے تاں تساں ہاوے۔ کیا ٻانہے مولوی ہن سمجھیسن، ماچھی سمجھیسن، ڄٹ کاما سمجھیسن؟ وے سردارے سمجھاوݨے ہن۔ انہیں کوں تاں ماحول پٹے مولویاں کوں، اے تاں حق ݙسا نہیں سڳدے۔ کیوں؟ انہیں دا تاں روٹی دا گزارا ہے، انہیں دا تاں ٹکڑے دا گزارا ہے۔ اے تاں دلۃ الاسلام ہن۔ ہک ہوندے گھر دا چور، ٻیا ہوندے پاکستان دا چور، ٻیا ہوندے تحصیل دا چور، ٻیا ہوندے ضلع دا چور۔ اے ڈکیت کم ہن۔ مولوی حافظو، تساں اسلام دے چور، تساں اسلام دے چور ہو، تساں اسلام دے ڈکیت ہو، تساں اسلام دے دشمن ہو، تساں امت مصطفیٰ دے ٹکڑے ٹکڑے کر ݙتن۔ واللہ اسلام تہاݙے ٹکڑے ٹکڑے کریسے، کہیں کوں کلمہ نصیب نہ تھیسے۔ نہ تاں آ اسلام دی طرف۔ اسلام اسیݙا او ہے، اسلام امن والا ہے، اسلام بھائی چارہ قائم کرݨ والا ہے، اسلام عزت ݙیوݨ والا ہے، اسلام رب دی ذات دا خوف ݙیوݨ والا ہے۔ اسلام رب دی ذات دا خوف ݙیوݨ والا ہے، اسلام ایکا پیدا کرݨ والا ہے۔ میرے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے مثال ݙے کر تے اپݨی امت کوں سمجھایا، اے میری پیاری امت، ݙو منزلاں ہوون کشتی دیاں، حدیث مبارک ہے، ݙو منزلی کشتی ہووے، اتلے آ کراہیں تے، تلویں آ کراہیں تے ڈول چا، رسی چا تے اتے چڑھ کراہیں تے پاݨی حاصل کرن۔ پاݨی تاں تلویں دے قریب ہے، اتلے منزل والے دا تے تلویں منزل والی کشتی والے دا جھڳڑا تھی ونڄے۔ فرمایا، تلویں آکھن، اساں تلوں تختہ تروڑیندوں، پاݨی اساݙے نزدیک ہے، اساں کڈھیندوں۔ فرمایا، جیڑھا ہک وی ہوندے وچوں تختہ تروڑیا، اے میری پیاری امت ݙساؤ، سارے ٻݙسن یا صرف تلویں ٻݙسن؟ الاؤ نا۔ سارے ٻݙسن یا تلویں ٻݙسن؟ اوئے سارے ٻݙسن۔ ہک مسلمان دی دھی ویچیج ڳئی ہے، توں خاموش نہ تھی۔ اڄ پٹھان آمدن، اساݙی تحصیل اچ آ کراہیں تے اسیکوں اسلام سکھیندن۔ اوئے دھیریں ویچݨے کنے اسلام سکھݨا آسان۔ پٹھان دھیریں نہیں ویچیندے؟ دھیریں ویچݨ دی قوم اساکوں اسلام سکھاوݨ آ ڳئی ہے۔ جیڑھے اساݙے ایہو جیہے پہرے دار ہن، ایہو جیہے اساݙے سردار ہن، جنہیں کنے اسلام دی خوشبو آندی ہئی، انہیں وی محمد علی جناح دا ساتھ ݙتا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ خطہ تیݙا ہے، جان تیݙی ہے، مالک توں ہی، ایں زمین دا ناں ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ، پاکستان دا مطلب ہے۔ سمجھ آندی پئی یا نہیں آندی پئی؟ تساں کیا کیتے؟ تساں آپس لڑائی جھڳڑے دے وچ رہ ڳیو، فلانا سردار تے فلانا سردار۔ سردار ہکا قوم ہے، انہیں کوں جدا نہ کر ظالما۔ اے ہکے امتی دی اور ہکے خدا دی مخلوق ہے، ہکے نبی دے امتی ہے، انہیں کوں جدا نہ سمجھی۔ اپݨے خون دے ذرا رشتے کوں ݙیکھ، اپݨے خون دے رشتے کوں ݙیکھ۔ اے ہک ہے، اے ہکا قوم ہے، اے یکمشت قوم ہے۔ سردارو، ایکا کر تے سوچو، ساری اے جیڑھی علاقہ ہے، اے ساری تساݙی تمنداری کوں منیندے۔ اے کوئی جدائی پیدا نہ کرو، قسم خدا اگر تساں جدائی پیدا کیتی، عزتاں محفوظ نہ رہسن وے۔ جائیداداں محفوظ نہ رہسن وے، تجارت محفوظ نہ رہس وے، ایمان محفوظ نہ رہس وے، جنازے نصیب نہ تھیسن وے، کݙاہیں کوئی قبر دے اندر کوئی تساکوں دفنا نہ سڳسے۔ واللہ ہک تھی ونڄو، اسلام دی چھتری تلے آ ونڄو، اسلام دی چھتری تلے آ ونڄو، اسلام دی تساں حفاظت کرو، اسلام تہاݙی حفاظت کرے۔ من قال لا الہ الا اللہ محمد رسول اللہ دخل الجنۃ۔ جیں شخص نے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیے، او جنت وچ ویسے۔ جیویں مننی رب دی وحدانیت ہے، فیصلہ اوہو ہوݨا جیڑھا رب کرݨا ہے۔ ولا بندے نیں کیڑھے طرح منہ چائی ودو۔ کیوں اپݨے وسط فساد پیدا کیتی ودو؟ اے جیڑھے وی برائیاں ہن، اے اساݙے اعمال ہن، متاں نہیں پیا سمجھے۔ اساݙے اعمال ہن۔ قرآن مجید دی آخری سورت سݨاواں۔ جے دل کرے تاں بݨدی وی ہووے تاں ڳالھ۔ قل اعوذ برب الناس، ملک الناس، الہ الناس، من شر الوسواس الخناس، الذی یوسوس فی صدور الناس، من الجنۃ والناس۔ بعض شیطان ہوندن جنیں دے وچ، قرآن آہدے بعض شیطان ہوندن انسانیں دے وچ۔ کیا ہوندن؟ شیطان ہوندن۔ مومنیں کوں جدا جدا رکھیندن۔ اڄݨ علی مرتضیٰ تے امیر معاویہ جو آمݨے سامݨے تھن نا، منافق اٹھی کراہیں تے گواہیں کوں قتل کر۔ منافق جو اٹھن، گواہیں کوں قتل کر رکھے، نہ مومن خاص گواہی والے ہوسن تے نہ اے مسئلہ نپٹیسے۔ واللہ، اللہ تے اللہ دے رسول دا واسطہ وے، ہک ہو ونڄو۔ اے ذرا جیڑھا ایں دنیا کنے ٹر ویندے، اوندے بارے سوچا کرو، کیا کرݨ آندو؟ رسم نہ بݨاؤ، قرآن دی تلاوت تساں کنے آوے، قل شریف دی تلاوت تساں کنے آوے، سورۃ فاتحہ آوے۔ غریب دے مال کھاوݨ واسطے نہ ہو، حتیٰ کہ جیویں فوتگی دا اعلان تھیوے، قرآن دی مسکار ہووے۔ قرآن پڑھو، قل شریف ݙیو، قل شریف پڑھو۔ آ کرے تو اوندے واسطے دعا منگو، کوئی کھاݨے دا بندوبست توں نہ کر۔ ذرا اپݨے آپ کوں تقوے دے وچ آؤ۔ ہو سڳدا ہے سود تے پیسے گھن تے قل خوانی کیتی ہووے، چوری کر کر تے مال کٹھی ٻیٹھا ہووے۔ ذرا سمجھیا کر، تاکہ تساں ایں چیز دے تے برا ہو کر تے پاک ہو کر تے قرآن دی تلاوت کرو اور او میت کوں فائدہ تاں ݙیوے نا۔ اللہ تعالیٰ تہاکوں ساکوں شریعت مطہرہ دے مطابق چلݨ دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔